نه ڪو ڳالهائيندو. اچو سائين، اچو سائين. آ گئي، آ گئي، بسم الله. اور ادھر توهان ڏي Imran Khan, Imran Khan, P T I. مان تائين کارا. صاحب لاء جنرل سيڪريٽري صاحب ٿورو کان جيڪو توهان ڇو ٿا وٺو؟ هي مان پاڻ ئي ڪرايو. سڀني کي ملندو. محرم ۾ سيليبريشن اسان جي حرام محرم ۾، باقي اسان اخلاقي طور ڏکي ڪونه ڪياسين خيال. کہ هر تقدير سي پهلي خودي کو کر بلند اتنا کہ هر تقدير سي پهلي خدا خود بندي سي پوڇي بتا تيري رضا ڪيا هي. اڄ مان ڪلهه جيڪو سپريم ڪورٽ جو فيصلو آيو آهي، جيڪو اٺن ججن پاڪستان تحريڪ انصاف جي موقف کي سچو سمجهندي ۽ پاڪستان تحريڪ انصاف جي جهنڊي، پاڪستان تحريڪ انصاف جو اليڪشن سمبل جي الاٽمينٽ جو جيڪو آرڊر ڪيو آهي، ان سپريم ڪورٽ جي فيصلي جي مان آجيان ڪريان ٿو. حضرت علي رضي الله تعالٰي عنه جو قول آهي ته جيڪي ماڻهو، موت هر ماڻهو کي ڊيڄاريندو آهي، موت هر ماڻهو کي ڊيڄاريندو آهي، پر اهي ماڻهو عظيم آهن جيڪي موت کان نه ڊڄندي عزت سان محبت ڪندا آهن. عمران خان عزت جي علامت آ، جرئت جي علامت آ، بهادري جي علامت آ، جيڪي ماڻهو نه جهڪندا، جيڪي ماڻهو نه وڪامبا، جيڪي ماڻهو تاريخ ۾ ڪمپرومائيز نه ڪندا، مزاحمت جو رستو اختيار ڪندا، تاريخ انهن کي ڪڏهن به فراموش نه ٿي ڪري سگهي. اڄ مان ڏاڍو سرهائي محسوس ٿو ڪريان، اڄ اسان ڊسٽرڪٽ بار ايسوسيئيشن ڄامشوري ۾ انصاف لائرز فورم جي پليٽ فارم تان هيء تقريب ڪيڪ ڪٽڻ جي ادا ڪئي آ ۽ سڀني ساٿين کي مبارڪباد پيش ٿو ڪريان ته اسان جو فڪر ڪاميابي جي همڪنار ٿيو آ ۽ اسان فاتح آهيون، جيڪي به ماڻهو لڙندا مستقل مزاجي سان نه جهڪندا اهي ضرور فاتح ٿيندا. توهان سڀني ساٿين کي مبارڪون هجن، منهنجي مرڪزي قيادت کي مبارڪون هجن، منهنجي عمران خان کي مبارڪون، عمر ايوب کي مبارڪون، گوهر علي خان کي مبارڪون، علي محمد خان کي مبارڪون، پنهنجي سنڌ جي I L F جي پريزيڊنٽ عبدالوهاب بلوچ کي مبارڪون، پاڪستان جي چيف آرگنائيزر شاداب جعفري کي مبارڪون، پاڪستان جي general secretary I L F Moazzam Butt کي مبارڪون، پاڪستان جي سڀني مظلوم ماڻهن کي مبارڪون جن حق ۽ سچ جو ساٿ ڏنو ۽ ڪلهه اسان فاتح ٿياسين، انشاء الله تعاليٰ ڪجهه ڏينهن ۾ پي ٽي آء جي گورنمينٽ وجود ۾ ايندي ۽ هن ناڪام سياستدانن کي هتان نڪرڻو پوندو. مهرباني ساٿيو.